اڃا هو معصوم آهي. دڙي شهر جي محبوب دوست عبدالجبار جاکرو جو خوبصورت انتخاب. نئين ٽهي جي ڀلوڙ شاعر اميد علي جاکرو جو نثري نظم. اڃا هو معصوم آهي. انهي پهرين پرهه جهڙي جيڪا وڻن جي پنن تي ماڪ بڻجي لهندي آهي ۽ جنهن کي سج جي تپش جو اڃا ڪو به ڊپ ناهي هوندو. هو اڃا انهي گهر جي آڳنڌ ۾ تتليون پڪڙڻ جي ڪوشش ۾ مصروف آهي. هن کي اها خبر ئي ناهي ته وقت جي مٺ مان واري وانگر خواب ڪيئن تيزي سان نڪري ويندا آهن. هن جي هٿن جون لڪيرون اڃا صاف آهن. انهن تي اڃا ڪنهن به پڇتاء جو ڪو به نشان ناهي. نه وري ڪنهن اڻکٽ انتظار جي ٿڪاوٽ آهي. هوء جڏهن کلندي آهي ته لڳندو آهي ڄڻ سڄي ڪائنات ۾ امن ٿي ويو هجي. هن جي مرڪ ۾ ڪنهن لاء ڪو به ساڙ ناهي ۽ ڪنهن لاء ڪا به نفرت ناهي. پر اي دنيا وارو هن کي خبر ناهي ته اوهان جا چهرا ڪيترا بدلجندا رهندا آهن. هوء ته سڀني کي پنهنجن وانگر سچو سمجهي ٿي. هن کي لڳي ٿو ته هر هٿ ملائڻ وارو روح جو ساٿي هوندو آهي. هن کي ته اها خبر ئي ناهي ته هتي لفظن جا ڄار وڇايا ويندا آهن ۽ پيار جي نالي تي احساسن جو قتلام ڪيو ويندو آهي. اي زماني جا سردلڪو ذرا سنڀالي هلجو. هن جي خوابن جي محلن کي پنهنجي تلخ حقيقتن سان نه ڪيرائجو. هن کي اڃا بهار ۾ رهڻ ڏيو. جتي گلن کي مرجهائڻ جو ڏک ناهي هوندو. جتي آسمان رڳو نيري رنگ جو هوندو آهي ۽ ڪارا ڪارا ڪڪر رڳو برسات لاء ايندا آهن. ڪنهن جي زندگي تاريخ ڪرڻ لاء نه اڃا هن کي پيار جي گهرائي جي ۽ نه وري وڇوڙي جي تڙپ جي ڪا به ڄاڻ ناهي. هن لاء ته هر رستو منزل ڏانهن وڃي ٿو ۽ هر منزل تي هزارين خوشيون بيٺيون آهن. هن کي ڪهڙي خبر ته ڪڏهن ڪڏهن رستا پاڻ ئي مقتل بڻجي ويندا آهن. دعا ڪجو ته هن جي هي معصوميت وقت جي بي رحم لهرن ۾ گم نه ٿي وڃي. ڇو ته دنيا جي سموري هي خوبصورتي بس هن سٽ ۾ ئي لڪل آهي ته اڃا هو معصوم آهي، اڃا هو معصوم آهي.